سینیٹ ءِ ذیلی کمیٹی قانون و انصاف ءَ بلوچستان ءِ صوبائی نشستانی کچ گیش کتا۔ سینیٹ ءِ ذیلی کمیٹی قانون و انصاف ءِ دیوان بوتا۔ دیوان ءَ بلوچستان ءِ صوبائی نشست ءِ کچ 65 ءَ چہ گیش کنان ءَ 80 کنگ ءِ منظوری داتا۔ گوادر ءَ پاک ایران زری بارڈر کنٹانی ہور ءَ ایرانی تیل ءِ ڈپو ءَ آس لگتا۔ اے درگت ءَ دمگی بنشون ءِ گوشگ انت کہ کنٹانی ہور ءَ ایرانی تیل ءِ ڈپو ءَ آس لگگ ءِ وہد ءَ پوریاگر ہمودا کار ءَ دزگٹ بوتگ انت، بلے آ معجزانہ وڑا رکتگ انت۔ بنشون ءِ اے ہم گوشگ انت، کنٹانی ہور ءِ سرا کار کنوکیں پوریاگر وتی کمک وت آس توستگ۔ کلات ءَ ترندیں گوریچ ءِ سبب ءَ درجہ حرارت منفی 6 ءَ سر بوتگ۔ یک نیمگے ترندیں ساعتی ءُ دومی نیمگ ءَ گیس نہ بوگ ءِ سبب ءَ مہلوک گیش جنجالانی آماچ انت۔ کوئٹہ شہر ءُ آئی کش گوراں سک ترندیں ساعتی ءَ زند ءِ معاملات درگوں درگاں کتگ انت۔ مروچی سہب ءَ کم ءَ چہ کم درجہ حرارت منفی 4 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ سائبیریا ءَ چہ آؤکیں سارتی گواتاں سارتی ءِ ترندی گیش کتگ۔ چمن شہر ءُ کش گور ءِ دمگاں شیلہ باغ، یڑا بند، کوشک ٹاپ ءَ منفی 7 ڈگری ریکارڈ کنگ بوتگ۔ چکانی علاج ءِ واستہ ایمرجنسی ریسپانس ٹیم تعینات کنگ بوتگ۔ ایمرجنسی ریسپانس ٹیم ءِ ردا روگانی ءَ 1700 چکانی علاج ءُ ویکسینیشن کنگ بوتگ۔ کسارا چہ اثرمندیں دمگاں چار چک بیران بوتگ۔ کیچ ءِ تمپ ءِ دمگ بالیچہ تربت ٹو مند زبیدہ جلال روڈ سرا ریموٹ کنٹرول تراکے بوتگ۔ بنشون ءِ ردا تراک ءَ پد سیکورٹی اہلکاراں ہائی اسکول بالیچہ ءِ ماسٹر داؤد ءَ ہوار اے دگہ مردم دزگیر کتگ انت۔ سریاب ءِ گیشتریں دمگاں گیس پریشر ءِ کمی ءِ ہلاپ ءَ دمگ ءِ مردماں زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں سریاب روڈ سروے چوک ءَ ٹریفک ءِ واستہ بند کتگ۔ زہرشانی کنوکاں سروے چوک ءَ دگ ءِ سرا ٹائر مان داشتگ، چہ ایشی سبب ءَ سدانی حساب ءَ گاڑی پسیتگ انت۔ گوادر ءَ چیف جسٹس یحییٰ آفریدی ءِ چیردستی ءَ دیوان بوتگ۔ دیوان ءَ بلوچستان ءِ ہاترا ذیلی کمیٹی جوڑ کنگ ءِ منظوری داتگ۔ دیوان ءَ فیصلہ کنگ بوتگ، کمیٹی نظام ءَ گہتر جوڑ کنگ ءِ مول ءُ مراد ءَ چہ اصلاحاتی یک جامع پیکجے پیش کنگ۔ جماعت اسلامی بلوچستان ءِ امیر مولانا ہدایت الرحمان ءَ نصیر آباد ءَ رسانکدراں گوں تران کتگ۔ گوشتگ کہ کرپشن ءِ روچ ءِ دارگ ءَ کرپشن ہلاس نہ بیت، کرپشن ءِ روچ ءِ درگت ءَ برجم داشتگیں مراگشاں کرپشن کنگ بیت۔ بلوچستان ءَ 70 ءُ 80 درسد کرپشن بیت۔ بلوچستان ءَ بدترین کرپشن بوگا انت، پیسرا نوکری بہا بوتگاں، نوں محکمہ بہا بوگا انت۔ مستونگ ءَ کتب میلہ برجم دارگ بوتگ۔ کتب میلہ ءَ نودربر ءُ چکاں ہوار زند ءِ جتائیں پڑ ءَ سیادی داروکیں مردماں مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ اے کتابانی مراگاہ ءَ کساس 7 لکھ کلدار ءِ کتاب بہا بوتگ۔ سبی ءَ ہم سارتی زورے گیش بوگ ءِ ہمراہی ءَ مہلوک سارتی ءَ چہ رکگ ءِ ہاترا لنڈا بازار ءَ کوٹ ءِ گرمیں گدانی زورگ ءَ دزگٹ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ گران نیادی ءِ سبب ءَ لنڈا بازار ءَ ہم کوٹ ءُ گرمیں گدانی نیاد آزمان ءَ سر انت۔ چاگی ءَ ترندیں گوریچ ءِ سبب ءَ سارتی ءِ زور گیش بوتگ۔ نوکنڈی ءَ ہوار چاگی ءِ جتائیں دمگاں گوریچ ترند کشگا انت۔ سارتی ءِ زور گیش بوگ ءِ سبب ءَ مہلوک ءِ ہمک روچی زند اثرمند بئیگ انت۔ نوکنڈی ءَ ترندیں گوریچ ءِ سبب ءَ کلی کبدانی آباد ءَ لین ءِ دو کمبہ کپتگ، چہ ایشی سبب ءَ لین ءِ سپلائی معطل انت۔ اوست ءَ مند ءِ جتائیں دمگاں دگ مہلوک ءِ واستہ درد ءِ سر جوڑ بوتگ انت۔ جتائیں دمگاں ٹریفک جام بوگ ہمک روچی کارے جوڑ بوتگ۔ چہ ایشی سبب ءَ لس مہلوک ءَ ہوار اسکول ءَ روکیں چک ہم جنجالانی آماچ انت۔ دگانی سرا ٹریفک کارندہ نہ بوگ ءِ سبب ءَ گیشتر ٹریفک جام بیت۔ لیاری ءِ گیشتریں دمگاں مہلوک لیگاریں آپ ءِ ورگ ءَ لاچار انت۔ لیاری ءِ چار یونین کونسل گوستگیں بازیں سال ءَ چہ گند ءُ گسڑیں پمپنگ اسٹیشن ءَ چہ آپ ورگ ءَ انت۔ مین مارکیٹ ءِ نزیک ءَ پمپنگ اسٹیشن ءَ موجودیں ٹینک ءِ صاف کنگ ءِ نیام ءَ 2 فٹ گند ءُ گسڑ کشگ بوتگ۔ چرے پمپنگ اسٹیشن ءَ لیاری ءِ گیشتریں دمگاں آپ پجارینگ بیت۔ دومی نیمگ ءَ پمپنگ اسٹیشن ءِ چار ءِ تہا سئے موٹر ہراب بوگ ءِ سبب ءَ آپ ءِ تنگی انت۔ دریائے سندھ ءَ شش نوکیں کنال جوڑ کنگ ءِ ہلاپ ءَ ایس ڈی پی ءِ نیمگ ءَ گگر پھاٹک ءَ داں گورنر ہاؤس ءَ یک مزنیں روانکے کشگ بوتگ۔ مہلوک ءَ مزنیں کساسے ءَ اے روانک ءَ بہر زرتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، دریائے سندھ ءِ لکاں مردم گوں دارکاں شش نوکیں کنال جوڑ کنگ ءِ اجازت نہ دئیں۔ شہداد کوٹ ءَ یک نیمگے ٹریفک جام بوگ مہلوک ءِ واستہ مزنیں جنجالے، دومی نیمگ ءَ شہر ءَ تجاوزات ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر انت۔ اے درگت ءَ ضلعی انتظامیہ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت۔ قومی اسمبلی ءِ اپوزیشن لیڈر عمر ایوب ءَ گوشتگ، انسان بہ بے یا فرشتہ، ما مذاکرات کنگ ءِ واستہ تیار ایں۔ اگاں مذاکرات نہ بیت، گڑا سول نافرمانی ءِ تحریک ءَ بندات کنیں۔ پاکستان ءَ یک نیمگے ءَ مارشل لا انت، ریاستی ناشرکاری ءَ چہ بزگیں مہلوک محفوظ نہ انت۔ امیر جماعت اسلامی حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، فارم 47 ءِ سرکار ءَ مہلوک ءِ جیڑہانی علم نیست۔ فارم 45 ءِ سرکار ءَ ہم 7 درسد ارب پتی انت۔ آ سرپد نہ باں کہ مہلوک ءِ جیڑہ چی انت۔ آئی ءَ گوشتگ، آئین ءَ ہر ادارہ ءِ یک ضابطہ ءَ جوڑ کتگ۔ درستانی ذمہ واری انت کہ آئی ءَ پیلو بکناں۔ پاکستان ءِ معیشت سرجم ءَ مہلوک ءَ ریلیف دئیگ ءُ ٹیکسانی کم کنگ ءِ سرا بندوک انت۔ مزن وزیر شہباز شریف ءَ کرپشن ءِ گرودار ءِ میان استمانی روچ ءِ سرا وتی کلوہ شنگ کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، کرپشن نگیگیں عنصراں، مئے ورناہاں نسل کرپشن ءَ چہ پاک باندات ءِ مستحق انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، وتی آؤکیں نسل ءِ واستہ پلگاریں چاگردے جوڑ کنگ ءِ واستہ کوشست ءَ برجاہ داریں۔ کراچی دمگ بہادر آباد چار مینار چورنگی نزیک ءَ ناشناسیں ملزمانی تیرگواری ءَ سیکیورٹی ادارہ ءِ ملازمے بیران بوتگ۔ پولیس ءِ ردا بہادر آباد ءَ تیرگواری ءَ چہ یک مردمے ٹپی بوتگ ءُ ہسپتال ءَ سر بوگ ءَ پیسر بیران بوتگ۔ کشگ بوتگیں ورنا ءِ پجار عدنان عباسی ءِ نام ءَ چہ بوتگ۔ مقتول سیکیورٹی ادارہ ءِ ملازم گوشگ بوگ ءَ انت۔ پولیس ءَ ویل جاہ ءَ چہ سی سی ٹی وی، تیر ءِ کول ءُ اے دگہ شواہد یکجاہ کتگ انت۔ مروچی انسداد کرپشن ءِ میان استمانی روچ برجم دارگ بوگ ءَ انت۔ اے روچ ءِ برجم دارگ ءِ مول ءُ مراد تیوگیں دنیا ءِ دلگوشی رشوت، کرپشن وڑیں گرودار کنگ ءِ نیمگ ءَ انت۔ روکیں سال ءَ اقوام متحدہ ءِ نیمگ ءَ انسداد کرپشن ءِ میان استمانی روچ ءِ عنوان بدعنوانی ءِ ہلاپ ورناہاں گوں متحد بئیگ، باندات ءِ سالمیت ءِ جوڑ کنگ ایر کنگ بوتگ۔ اینٹی کرپشن ڈے تیوگیں دنیا ءَ بدعنوانی ءِ ہلاپ جنگ ءِ جار انت۔ ملک ءِ گیشتریں دمگ ءَ سردی ءِ زور گیش بوتگ، سرجمیں ملک ءِ وڑا کراچی ءَ ہم سردی ءَ گیشی بوتگ۔ شہر ءِ درجہ حرارت 10 ڈگری ءَ داں سر بوتگ۔ محکمہ موسمیات ءَ سارتی ءِ لہر 14 دسمبر ءَ داں برجاہ بوگ ءِ پیش کشی کتگ۔